سلام وسناينا عخاتكم يكونوا كبرات تخطاتل تزا channel نمكتتالكم أقدمنا بأخبروت إن عدمنا بقر نامنايلو مزيناتات سبورت كنسجرينا سناي مكتتال رونالدو بولوس مسلي كعس اقرا عالميو ميسي كوخو برشلونة ليونيل ميسي نتي اب صوتا كعس اقري مغنا انت مخانو زنقرلو كريستيانو رونالدو اب عالم سبورت اتزعبي اسم زلو بولوس تصاواتايو كبل بمقلاص اب لعلت كوخو بجيفينتوس زلو اوتاوي اطمامتا كم زغلص امر بحبريتا ديلي ميل حبيرام ميس اسعبو برتغالاوي رونالدو ببقعتون سبورتاوي تقداسنتو نخعس اقر زوكل بولوس مسلي وي ايكنيو دحر مبال رونالدو مس اسبانياوي كوخو تصاواتاي صدقاتين رافائيل نادال مس سويزرلانداوي كوخو تصاواتاي صدقاتين روجر فederer كمون مس امريكاوي كوخب تصاواتاي كعس سكعت ليبرون جيمس كم زسرع دما تزاربون ود 33 عامت ميسي اب زمننا كم رافائيل نادال فedererن ليبرونن زامسلو اب سبورت عالم زدنقو عوتاتن كواخبتن سبورتاوያን ኣለውና ام نفس وكف عود سبورت دما نتعود زوكل بلوز تصاواتاي ኣለና رونالدو دما بزنصبارقو زل عوتات نعود كعس اغر زوكل بلوز قدي وي ايكون تصاواتاي الي زغل صوكبل حبيروم امونغو ميسي رونالدون منيو اتزبلص تصاواتاي زبل حتو ابزل عللو زل اوان ميسي اب لعلت اتقع جوفنتوس بخمس زامسل بلوز قالات اخبروتو مغلاصو ببزحات وغانات ادناقوت كركب حاجيزولوم مس بارسلونا 16 عامታት تصاويتو زل ميسي بزعباناتو بقعتن بلوصنتن جن ايغلصن زلوم ابز اوان زي مساسلطانيو رونالد كومان اب صبو كنتات كم زيل زنغرلو ميسي زمص كرمتي مس بارسا زلو وعل سلازختم بدحرزي ناب زدليا كلب كصنبر مخانو ينغرلو ناي مشط اواغو كسع 700 مليون يورو زبصح ميسي ا بريمير ليج ناي مصوات لعل بهاغ احديرو سلازلو كلب مانشستر سيتي اتا بقدامنت كتعدغو اتدلي انجليزاويت غانتا مخانا يزورم هابتان فرنساويت كلب بي اج دما نتشدشته غزي شلمات بالون دي ارزعترن اب عالمنا اتزبلص تصاوتاي مخانو زنغرلون ميسي ام معداك فتنتات كتكايد كم اتخيل يحبر تشيلسي ناسلطاني اباريرا نتوماس تخول كتقطرو كم اتخيل يحبرالهم عباي فرنساويت كلب بي اس جي علامي ازنبره جرمناوي توماس تخول زحلف سمون كم مزنتو كم زبارروتو ايرسعن بي اس جي امسايا نتتريفو زنبره وعلنت اسلطاني 5.4 مليون باوند كحسا كفيله افانياتو زلام ابز اوان كاتود 47 عامت اسلطاني نابز ماماتو غانتا كخيد نصا كوينلوم مع كنازينا سبورت جرمن كم زحبرو زلوات تخوينو خاتشلسي نعلامي فرانك لامبارد بايران توماس تخول كتقطرو سفيح تخوللهم بيلد استباهلت غازيطا جرمن تمالي ابزو صوتو صبصاب فرانك لامبارد نتا بزغاطما زلو تدغاغام سعرت امسال البريمير ليج كابلا علي تحت تنقزلا تشيلسي كدحنا انت زيكيلو ونا نتا كلب روسياوي بليونير ابراموفيتش نز جرمناو اسلطان كمزم صور غص مخانو تحبر توماس تخول ون اب تشيلسي مسكم تيمو ورنر كاي هافرتزن انتوني رودريغرن زامسلو جرمناوان تصاوت كسرح دليت كمزلو وزطقصت تاغازيطان نبوتا لامبارد كتكعد من تقريبلو عينو كم زي حس امل كتام ولا كوا تشيلسي مز اسلطان زغبرتو زخون الركب وي زررب انت لي استفلط نغر تزي هالو توماس تخول اب 2017 بورسيا دورتمن كغدفان كلو جن تشيلسي نا ميدا ستانفورد بريج نختم صوز على مزر مسو اكايدا كم زنبرتي غلص لامبارد تشيلسي ابز حلف عامه سبورت نوددرات بريمير ليج رابعي درجه حزاك زازمو اخيل واكو تنبره ابز نايلو معامت قطمات جن اي قدن يا زلام ابزن زحلفا سمونات طرايا كتاتيلا بإيفرتون وولفسن ارسنال تسعيرا بزخا امسال البريمير ليج نابشان درجه كتنكرارو تجديدا تركب لم مشت اميدا انصار استون فيلا نتكايدو صوتا كتعوتلو تزيك الى دما لامبارد مستاغانتا ناي مقصال تخلو املكت حتو كاتو مخانو درو رغص كوينلوم لامبارد دخاما تشيلسي بمفواس تاغانتا توداداريت نغبارا 253 مليون باوند اباخينو كوينو غنا اتحدور صغما تشيلسي حجون مليو استفوس اي مسلني زلوم اذا خمزيلن كولو بي اس جي اسلطاني توتنهام زنبر ارجنتيناوي ماوريشيو بوتشيتينو علامي اغيرا خمز قصرتو تفليطوم بمسرت حياله معكنا زينا سبورت بوتشيتينو نتاغانتا كعلم زحلف سنبت كتامو امبيرولوم از ود 48 عامت اسلطاني زحلف عامت كاب توتنهام استبارر بزي غانتا يكوفيلو صنيحم سمو مس كلبات ريال مدريد بارسلونا مانشستر يونايتد تاساسيرو بتدغاغامي كل عالكم صنحون زرس ايكونن
ሮናልዶ ንውላዱ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ክኸውን ጸቕጥ ከም ዘይገብረሉ ተዛሪቡ ናይ ዓለምና ብሉጽ ተጻዋታይ ክርስቲያኖ ሮናልዶ ንወዲ 10 ዓመት ውላዱ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ንክኸውን ጸቕጥ ከም ዘይፈጥረሉ ተዛሪቡ 35 ዓመት መሊኡ ዘሎ ሮናልዶ ከምዚ ኢሉ ዝተዛረበ ናይ ዘመን ዝበለጸ ተጻዋታይ ድሕሪ ምስማዩ ዝሓለፈ ሰንበት ምሸት ኣብ ዱባይ ኣብ ዝርከብ ዓለማዊ ሽልማት ኩዕሶ እግሪ ተረኺቡ ኣብ ዘስምዖ ቃልዩ ሮናልዶ ኣብ ቃሉ ወደይ ዓብ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ክኸውን እንተደኣ ኮይኑ ሓቢርና ክንሪኦ ኢና እንተ ዘይኮነ ብሉጽ ተጻዋታይ ኩዕሶ እግሪ መታን ክኸውን ጸቕጢ ኣይገብረሉን ኣብቲ ንሱ ዝፈትዎን ዝብህጎን ሞያ ማለት ኣብ ኩዕሶ እግሪ ይኹን ኣብ ዓውዲ ሕክምና እቲ ዝበለጸ ሰብ ክኸውን ዝምነየሉ ንሱ ስዒቡ ከም ምርጫይ እንተደኣ ኮይኑ ውላደይ ኣሰረይ ክስዕብ ዘይኮነስ ካልእ ሞያ ሒዙ ዕውስ ሰብ ክኸውን ዝደልዮም በትሪበት ግና ንውሉደይ ኩል ግዜ ዝዛረቦ ነገር ኣሎ ንሱ ከዓ እንታይ እዩ ኣብ ዓለም ዕውስ ሰብ ንምዃን ሓያል ጻዕርን ተወፋይነትን ከም ዘድልየ ዝነግሮም ስለዚ ናተይ ሓላፍነት ንምርጭኡ ክውስነሉ ዘይኮነስ ካብ ንእስነቱ ጀሚሩ ርእሰ ተኣማንነት ኣጥሪዩ ክዓብን ንነገራት ባዕሉ ንክብድሆም ከለማሙዶ ጥራዩ ዘለኒ ነዚ ከዓ ለይትን ቀትርን ይገብረለኹ ክብል ኣብ ወዱ ዝኽተሎ ዘሎ ሜላ ኣተዓባብያ ኣነጺሩ ወዲ 10 ዓመት ኮይኑ ዘሎ ክርስቲያኖ ጁኒየር ኣብዚ ግዜ እዚ ምስ ትሕቲ 9 ዓመት ጋንታ ተጸርኒፉ ኣብ መሰልጠኒ ማእከል ክለብ ጁቪ ዝጻወት ዘሎ እቲ ቆልዓ ክሳብ ሕጂ እንታይ ክኸውን ከም ዝደሊ እኳ ተዘይገለጸ ብዙሓት ወገናት ኣሰር ወላዲኡ ክስዕብዮም ዝጽበይዎም ሮናልዶ ድማ ነቲ ናይ ሽልማት ስነ ስርዓት ኣጋጣሚ ተጠቒሙ ንውላዱ ኣሰሩ ንኽስዕብ ጸቕጢ ከም ዘይገብረሉ ዝሓበረ ነቲ ሰባት ብዛዕባ ውላዱ ዝብልዎን ዝብህግዎን ዝተጋነነ ርእይቶን ምላሽ ንምሃብ ከም ዝኾነ እዩ ድማ ዝንገር ኣብ ገለ ግዜያት ንወደይ ልምምድ ገይሩ ምስ መጸ መታን ክዝሕሎ ኣብ ዝሑል ማይ ክሕጸብ ዝምኽሮ ንሱ ድማ ክሕጸብ ምስ ኣተወ ባባ እዚ ማይ ብጣዕሚ ዝሑልዩ ክብል ይምልሰለይ ኣነ ከዓ ነዚ ኣይጸልኦኒ ምኽንያቱ ገና ወዲ 10 ዓመት ስለ ዘሎ ነገራት ባዕሉ ለሚድዎም ንኽዓቢ ንኹሉ ክፍትኑ ዝሓድጎ ዝበለ ሮናልዶ ምስ በዓልቲ ቤቱ ጆርጂና ሮድሪገስ 4 ውሉድ ኣለዎም ንሳቶም ድማ ኤቫን ማቲዮን ዝተባህሉ ማናት ቆልዑት ጓል 3 ዓመት ኣላና ማርቲና ከምኡ ድማ ምዕባይ ኩላቶም ክርስቲያኖ ጁኒየር ኣብ 2018 ኣብ መሰልጠኒ ማእከል ክለብ ጁቬንቱስ ካብ ዝኣቱ ኣብ ቀዳማይ ዓመቱ ዝነኣድ ምንቅስቓሳት ከም ዘርኣዩ ዝንገረሉ ክሳብ ሕጂ ከዓ ኣብ 28 ናይ ትሕቲ 9 ዓመት ግጥማት ተሳቲፉ 58 ሸቶታት ኣመዝጊቡ ኣብ 18 ሸቶታት ድማ እግሩ ሓዊሱሎም أمتت حريمو زلو دياغو كوستا كاب أتلتيكو مادريد كوتس حاتيتو ناي قدم أتقعي تشلسي زنبر دياغو كوستا كابتا أبقطمات لا ليغا اسبانيا مريحنت حزاز زلا كلب أتلتيكو مادريد أور حطري أبزخفت مسكوت مسسقار تتصاوت كوتس حساب كم زقربة تحابيروم بمسرت AS تباهلت مربب حبريتا اتود 32 عمتات قعي بمقنيات أقاطيمو زلو ناي سدرابيت صقم نتي أبتا غانتا غانا 6 أوارح تريفو زلو وعلو كسر زوبو وقعي حاتيتلوم بخالق وجن اتبولو اسبانياوي اتقعي اتلتيكو مدريد نود 21 عمت برتغالاوي اتقعي جوا فيليكس نود 33 عمت يوروغاوي اتقعي لويس سواريز اندحر مفراما ود 50 عمت ارجنتينا واسلطان اتلتيكو مدريد دييغو سيمونه اب لعلي زنبرو تقداسنت كم زغدولو يزخصص مرعا ناي زدما اب زحلفه ناي صوتا وقت طراي اس ابال هاغراويت غانتا اسبانيا زخونه كوستا 3 غزي كاميرا تقيرو كوص كم استراء تغليصوم ناي زو وقت صوتا كاب زجمر لا معلتي مقدات زغاطمو كوستا اب 6 ناي ليغ طمات كساتف عدل كم زي غبرن كوم دما زاغيت امنا شامبيونز ليغ صوتا كم زي تساتفني زحبر اتلتيكو مدريد نكوستا وعلو كم زي تناو حل اقديمه حبيرا بمهلاوا اتتصوتا كسع زمص كرمت كصنح انت داوسينو بناصناي مسغار عدل كهلويم سمين لندناويت كلب توتنهام من فرنساويت كلب بي اس جن دما نزمكر مخانو زنغرلو تتصوتا ام فرام حيال تقداسنت كحدرا كاب زخلا كلبات مخانني نغر أبز أوان زي أبتا اسبانياويت كلب موغوس تحريمو زولو دييغو كوستا كاكل تشحن 10 كسع كل تشحن 14 مس أتلتيكو مدريد كتصاوتن كلو كاكل تشحن 14 كسع كل تشحن 17 دما نتشلسي تسليفيو تصوتو قصيلو نتشلسي وكيلو أميرا ستانفورد بريدج أنحوتو دما كلتا وانا بريمير ليج دحر معترا كل تشحن 18 داغماينا بأتلتيكو مدريد تمليسوم أبتي نتشلسي تسليفون 4 عام زكايدو 8 كلتن قطما دما كوستا 59 شتات كم زمزغبت صبصابات يحبروم اب كلتي ابرمز اتلتيكو مدريد بتقلالا نشمون عامታት ተጻወት ዘሎ ኮስታ ነታከለ ወኪሉ ኣብ ዘካይዶም 215 ግጥማት 83 ሽተታት ከመዝግብን ከሎ ኣብ 36 ሽተታት ድማ ኣበርክቶ ከም ዝገበረ ይሕበር
ጁቬንቱስ ንሞሲት ኦዚል ከተፈርሞ በአርሰናል ንዝቀረበላ ሕቶ ነፂጋቶም ዓባይ ኢጣልያዊት ክለብ ጁቬንቱስ ነቲ ኣብዚ እዋን ምስ 11 ቀዳሞት ተጻወት አርሰናል ናይ ምስላፍ ዕድል ተነፊግዎ ዘሎ ጀርመናዊ አከፋፋሊ ከተፈርሞ በአርሰናል ንዝቀረበላ ሕቶ ከም ዝነጸገቶ ተሓቢሩ በመሰረት መርበብ ሓበሬታ ቱቶ ስፖርት አርሰናል ነዝገናና 6 ኣዋርሕ ውዕል ተሪፎ ዘሎ ወደ 32 ዓመት አከፋፋሊ ዝመጽእ ጥሪ ናብ ዝኾነት ጋንታ ከተፋንዎ እንተኾይና እታ ከተፈርሞ እትደሊ ጋንታ ንፍርቅ ናይ ዝንደሞ ዘውጻእቶ ወጻኢታት ከተሕውያ ከም እትደሊያ ክትገልጽ ጸኒሓ ንጁቬውን እዚ ጠለብ እዚ ከም ዘቀረበትልያ እታ ጋዜጣ እትሕብር እንተኾነ ጁቬንቱስ ኦዚል ኣብ አርሰናል ንዝበልዖ ደሞዝ ፍርቁ ከፊላ ዝመጽእ ጥሪ ብናጻ ከተፈርሞ ከም ዘይዋጻእ ብምግላጽ ነቲ በአርሰናል ዝቀረበላ ዕድል ተሓሲማቶላ ኦዚል እቲ ኣብ አርሰናል ዝለዓለ መጠን መሃያ ዝኽፈል ተጻዋታ እዩ ሰሙናዊ 350,000 ፓውንድ ድማ ይኽፈል እዚዩ ክንበር ስጳኛዊ ሚኬል አርቴታ ኣብታ ጋንታ መዝነት ምስልጣን ካብ ዝርከብ ንድሓር ኦዚል ማልያ አርሰናል ለቢሱ ክጻወት ዝነበሩ ዕድል ዳርጋ ኣኽቲሚዩ ክበሃል ይከኣል በዚ ድማ ወኪሉ ይኹን አርሰናል ከተፈርሞ እትኽእል ክለብ ንምርካብ ከናድዩ እዮም ጸኒሖም ኮይኑ ግና ሓያለ ክለባት ኤውሮጳ ብሰንክቲ አርሰናል ዝቐመጠቶ ቅድመ ኩነት ኣብ ተጻዋታይ ዝነበረን ተገዳስነት ነኪዩ እዚ ከምዚል እንከሎ ሓያለ ካብ ተጻወት አርሰናል አርቴታ ንኦዚል ከሰልፎ ይጽውዑ ከም ዘለው ተገሊጹ አባላት ጋንታ ብጉዳይ ኦዚል ኣብ ክልተ ተገሚዖም ከም ዘለው ዝጠቀሰት ጋዜጣ ቴሌግራፍ አርቴታ ንኦዚል ዝመጽእ ጥሪ ዳግም ኣካልታ ጋንታ ገይሩ ከጻውቶ ዝደልዩ ከዋክብ ተጻወቲ ብቁጽሪ ዓብሊሎም ከም ዘለው ሓቢራ ቀንዲ ዓርኪ ፕሬዝዳንት ቱርኪ ጣይብ ኤርዶጋን ምዃኑ ዝንገረሉ ኦዚል ካብ ዝሓለፈ መጋቢታት ሒዙ ምስ አርሰናል ክጻወት ኣይከኣለን ኣሎ ተወሰኽቲ ዜናታት ኮኸባት ቃይ ባርሴሎና ሊዮኔል ሜሲ ምስ አሜሪካዊት ጋንታ MLS ክጻወት ከም ዝደል ብምግላጹ ምስ ባርሴሎና ናይ ምጽናሕ ተኽእሉ ኣጠራጣሪ ገይርዎ ምህላው ተሓቢሩ ምስታ አሜሪካዊት ጋንታ እናተጻወተ ናብራ ኣሜሪካ ከስተማቕር ወትሩ ዝሓልሞ ምዃኑ ዝገለጸ ሜሲ እዚ ዓመት ስፖርት እዚ ክሳዕ ዝዛዘም ግን ብዛዕባ መጻኢ ክውስን ከም ዘይደሊ ሓቢሩ ሜሲ ብዘይካዚ ምስ ብራዚላዊ ኔይማር ዳግማይ በሓንሳብ ክጻወት ዝኽእለሉ ዕድል ክህሉ ይኽእል ኢሉ ከም ዘይኣምን ሓቢሩ ባርሴሎና ነተጻዋታይ ዳግማይና ሜዳ ክትመሶ ከም ዘይትኽእሉን ወሲኹ ገሊጹ ኣብ 2017 ብ222 ሚልዮን ዩሮ ናብ PSG ዝተሰጋገረ ኔይማር ናብ ሜዳ ካምፕኑ ክምለስ ከም ዝደሊ በተደጋጋሚ ክሕበር ጸኒሑ አርሰናል ሄክተር በለሪን እንተደኣ ገዲፍዋ ከመተካእቱን ተኸላኸላይ ብራይተን ጣሪቅ ላምፕቴ ከተፈርሞ ተሓስበሉ ከም ዘላ መርበብ ሓበሬታ ሚረር ሓቢራ እንተኾነ ክለባት ማንቸስተር ሲቲን ባየር ሙኒኽን ውን ነቲ ወዲ 10 ዓመት ተኸላኸላይ ንምፍራም ኣብ ራዳረን ኣትየንኦ ብምህላውን አርሰናል በቀሊሉ ክትዕወተሉ ከም ዘይትኽእል ይግለጻሎ ናይ ክንፊ ተኸላኸላይ አርሰናል ስጳኛዊ ሄክተር በለሪን ዋላኳ ኣብ ስቴዲየም ኤሚሬትስ ክሳብ 2023 ዘጽንሖ ውዕል እንተሃለዎ ነቲ ውዕል ሰሪዙ ናብታ ዓይና ኣውዲቃትሉ ዘላ ባርሴሎና ክኸይድ ወሲኑ ምህላው እዩ ዝሕበር ምኩር ተኸላኸላይ ሊቨርፑል ካሜሩናዊ ጆኤል ማቲፕ ብዘጋጥሞ መጉዳእቲ ንሰሙናት ካብ ጸወታ ከረሕቕ ክግደድ ምዃኑ ተገሊጹ በዚ ኸኣ ኣሰልጣኒ ሊቨርፑል የርገን ክሎፕ ነቲ ኣብ መስመር ምክልኻል ክፍጠር ዝኽእል ሃጓፍ ብኸመይ ከም ዝዓብሶ ኣጨኒኡዎ ከም ዘሎ ተሓቢሩ ማቲፕ ጋንቱ ዝሓለፈ ሰሙን ምስ ዌስት ብሮም ኣብ ዝገጠመትሉ እዋን እቲ መጉዳእቲ ኣጋጢሞም እዚ ከምዚል እንከሎ ኣከፋፋልታ ጋንታ ሆላንዳዊ ጆርጂኒዮ ዋይናልደም ውዕሉ ከሕድስ በታ ጋንታ ሕቶ ቀሪብሉ ከም ዘሎ ተፈሊጡ እንተኾነ እቲ ወዲ 30 ዓመት አከፋፋሊ ነቲ ሕቶ ቅድመ ምቕባሉ ብዛዕባ መርጫታቱ ንኸሓስብ ግዜ ከም ዘድልዮ ገሊጹሎም ክቡራት ተኸታተልትና ናይ ሎሚ ትሕዝቶ ዜናታት ስፖርት ኣብ ዝፈጺምና ለና ስለምክትታልኩም ኣዝና ነመስግን ሰሰናዩ